سلام زي خبركم سمعتنا دمس حفاش إيرترا نلومون فولي مدب حزات لكم قريبا لا كتكاتلو بخبرنا عدب زخبركم سمعتنا تمالي أبزم محللفنا يتحسه جاندا ويانا كابزاتو حلمك برابر بزي مخالو إنه كدم كل التصامن بزفلمو ناي وكلنا كوينات قبل على حزب تግራይ ዝወርድ ዘሎ عنوት መግለጺ ክሳብ ዝሰኣነሉ ኮይኑ ከምዘሎ ምስክር ዘድሊ ይኮናን ጃንዳ ወያነ ካብ ዝተፈጥረሉ ዕለት ክሳብ ሕጂ ካብ ውልድ ናብ ወለዶ ዘመሓላልፎ ዘሎ ታሪኽ ብሙሉኡ ኣብ ጥልመት ዝተሰረተ ብመንከም ትግራዋይ ብትምክሕቲ ዝተነጥቀ ብህርፋን ስልጣን ዝዓወረ እንትርፈ ውሑዳት ተጋሩ ንሓፋሽ ትግራዋይ ኣብ ምስትምሳል ከም ዝነብርን ከም ዝጽመድን ዝገብር ምዃኑ በብእዋኑ ዝርግሕዎ ዘለው ሰነዳቶም ዘረጋግጹ ሓቂ እዩ ዝኸበርኩም ሰማዕትና ጃንዳ ወያነ ኣብ ሜዳ ኣብ እዋን ብረታዊ ቃልሲ ይኹን መንግስቲ ምስሓዘ ካብ ስልጣኑ ክሳብ ዝተባረረሉ እዋን ከም ንህዝብን መንግስትን ኤርትራ ገይሩ ዝጠለሞ የለን ህዝባዊ ግንባር ነዚ ሕጂ ወያነ ናብ ትርከበሉ ደረጃ ንምብጻሕ ይኹን ካብ ባርነት ገዛእቲ ስርዓታት ኢትዮጵያ ንምንጋፍ ክንደይ ጀጋኑ ኤርትራውያን መስዋዕት ከም ዝኸፈሉ ኣብ ታሪኽ ዝተሰነደ ብምዃኑ ምዝርዛር ዘድሊ ይኮናን ድሕሪ መላእ ሓርነት ኤርትራን ኢትዮጵያን ኣብ ዘመኖም ዝተራእየን ዝቐጸለን እቲ ኣብ ደሞም ዝሰረጸ ጥልመት እዩ ሕሉፍ ሓሊፎም ኣብ ልዕሊ ኤርትራ ኩናት ኣዊጆም ህዝቢ ኤርትራ ኣብ ጉዕዞን ናጽነት ዝኸፈለ መስዋዕት ውሒዱስ ኣሽሓት ኤርትራውያን መንእሰያት ብምቕታል ኢዶም ብደም ኤርትራዊ ጨቂዮም ነቲ ተደጉይሉ ዝጸንሐ ናይ ምስፍፋሕን ወራርን መደባቶም መሬት ኤርትራ ቁፅጽሮም ብምእታው ድማ እዮም ብተግባር ዘረጋገጽዎ ዝኸበርኩም ሰማዕትና መንግስቲ ኤርትራ ንጃንዳ ወያነን ንህዝቢ ትግራይን ፈላልዩ ዝርኢ በዓል መትከል ብምዃኑ በብመድረኹ ንዘጋጠሞ ጥልመት ብቕርሕንቲ ኣራቢሑ ናብ ህዝቢ ዘስግር ልበና ኣልቦ መሪሕነት ኣይኮነን ክሳብ ዛ ሰዓት እዚኣ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንዝወረድ በደል ዓዊሉ ዝምክት እውን እዩ ጃንዳ ወያነ ካብ 1998 ክሳብ ሕጂ ምስ ኣሜሪካን ሃገራት ኤውሮጳን ብምምስጣር ቀዳማይ ቅድም ኩናት ባድመ ብምውላዕ ዝተኻየደ ጥልመት ካልኣይ ኩናት ምስ ተበገሰ ብስም ሰላም ምስ መንግስቲ ኣሜሪካ ብምዃን በብእዋኑ ንዝተፈረመ ሰነድ ሰላም ኣብ ምፍራስ ዝተራእየ ጥልመት ሳልሳይ ኣብ ስምምዕ ኣልጀርስ ንምብጻሕ ኣብ ዝተሓልፈ ሓርጎጽቆጽ ዝተመዝገበ ጥልመት ራብዓይ ድሕሪ ሰላም ኣልጀርስ ንኤርትራ ንምንብርካኽ ምስ ኣሜሪካ ኤውሮጳ ሕብረት ኣፍሪቃ ውድብ ሃገራት ኢጋድን ሃገራት መብረቕ ኣፍሪቃን ብምትሕብባር ብእገዳ ክትቁረን ዝገበሮ ጥልመት ሓሙሻይ ስም ኤርትራን መንግስትን ንምድዋን ብሕቶ ሰብኣዊ መሰላትን ካልእን ብምምኽናይ ንኤርትራ ኣብ ትሕቲ ኣርዑት ባርነት ንምቁራን ዝተፈጸመ መንገዲ ጥልመት ሻድሻይ ድሕሪ 2018 ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ንዝተፈጠረ ሰላም ንምብርዓን ምስ ኣሜሪካን ኤውሮጳን ብምትሕብባር ዝተኸፍተ ኩናት ይኹን ብኣሜሪካን ኤውሮጳን ዝተፈጸመ በይናዊ እገዳታት ካልእ መግለጺ ዘይብሉ ጥልመት ምዃኑ ክስመረሉ ይግባእ ያው ኩላትና ከም ንሪኦ ዘለና ፖለቲካ ናይ ትግራይ ኣብዘን 2 ዓመት ጥራሕ ሕጂ መበር 4 ግዜ መስለን ከቢድ ውግእ ዝግበር ዘሎ ኣብ 2 ዓመት ማለት እዩ ስለዚ ያው መራሕቲ ህወሓት ኣነ ከምቲ ኩሉ ግዜ ዝብሎ 4 ኪሎ ስልጣን እንድሕር ሒዞም ኢትዮጵያ ተዘይመሪሖማ ኣብ ኤርትራ ድማ መንግስቲ እንድሕር ዘይቀይሮም ብውግእ ተደይ ኮይኑ ህዝቢ ትግራይ ብሰላም ከምብሩ ኣይክእሉን እዮም ኣብ ጎረባብቲ ዘለው ህዝብታትና ምሳቶም ብሰላም ንኽነብሩን ኣይፈቅዱልናን እዮም ስለዚ ብውግእን ብወረውግን ብኣኼባን ብመግለፅን ህዝብና እናዳናገሩ ኣብዛ ሰዓት እዚኣ ድማ ብፍላይ ኣብ ዝወርሒ እዚ ያው ከም ትፈልጦ
تزبزح حزبنا قطر زنبر بحرشاي زنبر ولما أخل كتما مغلة كان مغلة إيربورت جميل كان حساب نفتا كتما تعاتو زلو فلاي ناي ندر تحرستوت حريسهم زنبرو بر بنقدي زم حدرو هزبتات هيكونون سلازي حزبنا أبزاور حزيئة حارسو عاتيدو صاحيو قبل عبز قبو ساعات نابكينا تأتيهم ولو مالتي سلازي نتعد خلنا نغرف كوا أبزن ور حزين كسب مسكرم زلو مودع تعرف تخبو زقبهم أبزع وان زيا أو وان محرسون نوجت يوم مالتي سلازي كنا يلوم نتهزبون نبد خلنا تكتبوا سلازبلي نتهزبي تزيت أميو أطمئها مجزء زبها البوليسي ونسلازلهم نعية تجروا له نا يا ملو بملو أو بوجات يوم الله مالتي سلازي زيوم يومتم صار حزب تግራይ ዝብሎ ማለት ድማ ነዚ ንህዝቢ ትግራይ ካብ ሕወሓት ወፃኢ ፀላኢ ይብሉን ዝብሎ ነዚ ዘይንሶም ጀጋኑ ካልእ ፈራሕቲ ኣብዚ ዓለም ገይሮም ነፍሶም ቆፅርዋ ስለ ዝነበሩ እንድዚ ቀቲልና እንድዚ ማሪክና እንዳበሉ ነቲ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ህዝብና እውን እናታለሉ ወላ እቲ ኣብ ወፃኢ ዘሎ ኦልሞስት ወፃኢ ዘሎ እቲ ዝደንቆረ ናይ ትግራይ ክፋል ሕብረተሰብ እንዲ ተወላዲ ንዕኡ ወልሓንቲ ክትብሎ ይትኽእልኒ ሓንሳብ ኣደንቂሮም እዩ ስለዚ ትረአዮም ዝነበረ كما يلوم 4 كيلو أتيوم كابزي أب نفاريد كيلوم أبدي سبعة مفكرين يعني so زي كذاونا يكالم تخاب كله جن نظام أبزوات عز لو كمزي كزحلو زجورم تي مسواتي نايتي سلسة ميت شح تجرامي مالتي لذي كاب دبر ورهان مقالة خملة سخلو سلسة ميت شح من سياق تجراي كمز تسوو بقدسي نجيرهم عبي تسويه عبي بوتا مني بهال بشم كمز بهال نجريه أبناء حوي أبي تسويه على كندي تسويه خموز بهالنجار إلا سلازي زي حدا نوعلو كنخزح له كيروا ماله هلاي تي ناتوم expectations نبرة دحر السامون دحر 4 معالتي أدي ساعاتهم من السوخون خم قدمهم كجزو سينيرو نسي يكونه سلازي زي أبت أوت أزنا برزلو بزح مكففال فتيرو دحرت وج نبعلو نادولو حتى زنبرو information حواتهم دك عبوم عبوتاتهم أفتوج استسووهم أبزوت سألوا بفلاي أب حدا معلتي أب حموش شديش تجزاي حزني روارسات المالتي زي I think نايت هناك بسلا أب حد جزءهم أتيهم دويلهم نحاسبوا زجورهم يمثلني بلا وتا خوفي لهم financial freedom إن هاللهم الحمد لله مسرحهم بيتسوون كعملون دخلوا دفير كان يمزراب مع أنتاجن تسعين الله سلزي حزبنا موتة لتودهم يدقفوا لهم مالتي خالي توقع بعلاتهم كم زولوا مرحت حوات درجة بكل يوم جميرهم بقبض راح يكونن بعفارهم جميرهم مالهم مخنياتو تنا نبعفار زوس دمزلو تقند نجار تنا إثيوبيا ناي ودب متون موتن زبنا مسمار إثيوبيا جوتي نسون معتاوي سلازي زي بعفر جمرو بقبو كمو نولو نديسابا أربعة نايلوم سلازي حسو كلاي تناي أبيرترا زلو منقصون مغيار نوعلو حدا خافتنا تاتهم علامة ويتلقوا سلازبونه تب كفلتو زلو مرحت حوحد بزعبا حزب تقرأي حسيبا ما يفلتوني حزب تقرأي كم مشكتنا يكونات يمزقورو ناي 7 عام تمرت دركي نعاتهم كم source of income here حزب أمي تواهيلو نوت منقصات حزبنا أمي ببهيرو مخنيات تقافع إلهم معلم منقصات تقرأ خلو شعوز نبرة معات مليونات دولارات كلاتنا نفلطينا زين حجي أبتقرأي على لواز توهلا بمولو أنه إفرت كامباني المداجر راجر مسفن إنجينيرينج قلدي خاتولو ناتاتن مبقسيين ناي 7 دركي نهزبي تباهيلو زمت حاجز 95% نتودب 5% دما نتهزبي اليوم موسينو ناي كرام عبد بيت زنبرو سلطاتون አለው ገንዘብ ለጽዮን ቆጽሮ ወፈለው ዶክተር አረጋውን ባዕሉ ሓደ ጊዜ ተዛረበሉ ጊዜ ነይሩ ስለዚህ ህዝብ ትግራይ ሓሲቦም አይፈልጡንም እቲ ዝግበር ዘሎ ኪናት ንዓቶም ከም ጥቕሚ ምሳሌ ኣብ ትግራይ ነዳዲ የለን ይብሉኻ ግን 150,000 ሊትሮ ዝኸውን ቤንዚን ኣብ ትግራይ ከም ዝነበረን ከም ዝወረሱውን ባዕሎም ተዛሪቦም ማለት እዩ ስለዚህ ኣብ ትግራይ ነዳዲ ተሳይኑ ኣይኮነን መብራት ዝጠፍእ ዘሎ ወይ ድማ ሆስፒታላት አይደር ወይ ናይ መንግስት ቤት ጽሕፈታት ቤንዚን ስለሳና ኣይኮነን ደው ኢለን ዘሎ ስለዘይደለይ ዳርሕነት ሕወሓት ግን 24 ሰዓት ሙሉ ኣብ ገገዞም መብራህቲ ኣለዎም ስለዚህ ንህዝቢ ሓሲቦም ኣይፈልጡን እዮም እቲ ህዝቢ ከም መሸቀጢ እዮም ዝጥቀሙሉ 150,000 ሊትሮ ቤንዚን ኣብ መቐለ እናሃለወ አይደር ሆስፒታል ተዓጺ ኢሎም ዝተዛረቡ ንሳቶም እዮም ተዝራዩ ንህዝቦም ዘይሓሊ ምዃኖም ካብዚ ኻትርዶ እምበር
عايدر هوسبيتال أما عالت قندي ندادي ወይ بنزين ስለዝውድ እዩ ዝዕፀ ዘሎ ስለዝደልይዎ መሸቀጥ ስለዝደልይዎ ከላይ ነቲ መብዛዕቱ ኣብ ዝወፃ ዝነብር ዘሎ ደንቆሮ ደጋፊዮም ንዕኡን ንምእማን ነቲ መንእሰይ ትግራይ ግን ከምዚ ሂማን ዌቭ ከምቲ ጌታቸው ረዳ ዝበሎ ብከምኡ ዓይነት እናዋጉ ኣብ ሓደ ውግእ ብዙሕ መስዋዕትነት እንዳኸፈሉ እዮም ዝዕወቱ ዘለው ዓዊትና ክብሉ ማለት እዩ ያው ኩናቱን ውግእን ስለዝፈላለ ግን መጨረሻው እንታይ ከም ዝኸውን ያ ሓቢርና ንሪኦ እምበር ዝኸበርኩም ስማዕትና ድምፂ ሓፋሽ ኤርትራ ካብ ህሉ ኩነታት ተበጊሳ ጃንዳ ወያነ ብዘይካቲ ኣቐዲምና ዘርዘርናዮ ታሪክ ጥልመት ዋላ ነቲ ህዝብና ዝብሎ ትግራዋይ ኣብ እዋን ኩናት ከይተረፈ ብኸመይ ንሞት ከም ዝፈረድዎ እስከ ነዛ ካብ ናይ ሕጂ ዓውደ ኩናት ዝተረኸበት ሓበሬታ ከነቕርበልኩም ናይመን በልዎ እንደብጥይተታ አራይ ጥርጋሚ ኮይስ ተውኔ ናሰይ ናትካና ተምካለት በልዎ ትግራዋይ ዝኾነ ሁሉ ንትግራይ ዘይወድቕ ተኮይኑ በልዎ ብጥይት قبل يا راي 65 سنه عاديه سمع 65 سمعنا لهذا 65 وي تجراي كوينو نتجراي زي ودو تعلي بلوه بتيجي لك له بلوه مرحبا بلوه زي قال عالم يبلان موت وري عندي زلك خزلو تموت او خمزلو ريو تاي مالتي تاي كوين نايلم يوم خمزلو انا رو تسعن شمانتن و تاسكمنا ما ريوا تيت بلوه اره وصلنا هنا بتيت بلوه برو بتيت بلوه تسار حموشين وي آيات تحت هاي بدل النساء في الوطن بوجي كون أريد أنا كنت نايت قام كوي أريد ليه ما أريد دم النسلو أره لوا بلم بتيت بلم سمزور زلو بلم بتيت بلم بلم زي كاي لك له بلم سنا فاهم خلنا هترجع هذا بالعلي هو منيرو هذا هاتو زلها سمع عنده ثلاثة شوعتين عبيت سريم اللي غادي هون كهمات زلها أنا كنت سريم زلها حرين دم نقرن أنا كنت مسخاز سريم زلها بالله لا نقرت ولا شيء بلا علم من مين يا كرهان لا نقرت ولا شيء يجيب لك الله حراي